Ebna ve Kudayım Azını Udülüvan, Esselamu Aleykum ve Rahmetullahi ve Barakatuhu. Bineret Rezdar Uyen Hoştuvi, Mehvanin Kudayım Azın, Kudanin Khalati, Kudanin Mandibunu, Ta'bu, Kudanit Khira, Kudanit Çakya, Kudanit İbadeti, ve Piruz Beten, Ev cejna Xudî Teala deyna dî, bu bihinvedan, bu çûna ewê te'bê û nexweşiyê û hestê aramî û bextewariyê. Xudayê mezin taet û ibadet û rojî û nivêj û Qur'an xandin û sedeqe û zikat û her xêr û çakiyeka me di vê mehê de encam day, Xudayê mezin îşmehemiya qebîl kir betin inşallahu teala. Duat kîn ya Rabbî tu îstîqamê û xurragiriyê bidê me. Servê ewamet Ramazanê dakirî berdewamî bite rêkek piştî Ramazanê jî em berdewamî bînevî karwanê xêrê û çakiyê inşallahu teala. Evruke roja êkiya cejna Ramazana pîroz jî du mahî tê tên. Rojet me yet ên û yet borin. Gelek cara me amaje pêdayî, gelek ya nêzîk bîldef me berî çendeke yanî aş me ve gelek nêzîk bî wextê me pisyara serê sêmê hat kir. Med gudî kengî Recep e. Ha Recep hat û Şaban hat û Ramazan hat û xilas bî û ebe cejin jî çû. Jiyê me em yê beref ha qebrî ve çîn, beref mirinê ve çîn. Lewma ya Rabbî tu el me bike em hemî demet hazir bîn bo vê karwanê henê, bo vê sefera henê ya pêşiya me û kesek ji me ji qurtalan bet. Carekadî cejna we hemiya pîroz bitin, xêr û xweşî behra we bitin, dêrî bela û musîbet û nexweşiya bin inşallahu teala. Evruke xeleka bernameyi da taybete kudidareka cejni epaneh ya khudi li hizmeta vakim eger khudi hasketen ut nav bernameyi da ji ku hel bijartina ya berikane eke berikana peşangeha haybar ya kum navu dengel zaxo el beramber yarigeha nev davlat ya zaxo peşangeha kesu bari mehtimala behrab tirişve eğer çöne bütün cara ki jiyet çoğun ku tişte şüve peşangehe kerin çünkü tişte cüvanın. Vakti mürüv çıta nav da suyu bari me ihtimala zahmet mürüv bir şeytin dezvala der kevata. Evruke dve xeleke da avcı deyete hel bijartini ku xelati vici xelata ki bahaya trombeleke kavcadeki et cejne da şeva cejne ya iki de bite xudane trombeleke u cejnavi de ha xoştir leytu de keyfoy ziyatır leytem. Navê xwe wehemiya bi xêrhatinê Seyda Obraya xwe dikemiye divê kûçika henê te amade li gel min. Destê min ya rastê mezinê me yê kûçikê û Seydayê me Seyda Emel Asmet tu gelekî bi xêrhatî. Li destê çepê jî yê cêgirê wî Mela Salihe gelekî bi xêrhatî. Şûnermenda jî kayk Hidayet Silêman dê di gel me davtin eger xwedê hasketin. Her du birayet minyet aziz ve hoştuvi ve cahil birayet min kayk şivan Kudane peşange hay bar tu gelek ip khir hati ve cejnava piruz biten birayet behzad ji tu gelek ip khir hati hivya mev inşallah keyf khashiya ve bu khalke durist kiri bezi çipkin deyek ve keyf khashiya ve gavi hem mit çavar reyne ha pişti çende kadi deyek ve itir hem de hadim arlı biten şuar biten jara madi das pepkem beli khudishwar her işe peyveke sedemel asmat Pelkefta cejni yertu peşkeşi mevbine rabike. Bismillahirrahmanirrahim. Elhamdülillah. Ve salatu selamu ala Resulillah. Rosti cejneke gele gele ko khoşe beli çipkin evruke. Ev mizgefta siye evoku evruke et bindesti evon diktatura ve. Taban bu me gele gele. Rosta cejni ya khoşe ve sbçeki işberku. Evruke bi Silmanî tu yêne xweşî dam diaş xwedî teala tin rabil alemîn nesreta wan bi tu Silmana bi ser vêxet ya divê ez evê cejnê li hemî xuşk û birayet xwe pîroz dikim li hemî cîhanê û taybetî li Kurdistanê xwedî teala inşallah xêra hemî layekî mazin kit wekî te amaje pêdayî evêd ku xwastandîn bo îbadetî ya siyê xêratina van her du seydaya dikin evêd ku ev berîkana deyna û ev şeve diliyê kî xweş bikin rastî di dilê me jî xweş bite wextê navek derê dikevit û dibite xudanê van swîçê te û seyarê dibit dibû me gelek gelek xweş bin her kî bitin pîroz bitin bezî gelek cara ev ihtimala trombêl nehey
حسب که تونو شیانین و بوی که وساج در کهوت والله راستی زاد تاکی گلک مازنا و انشاءالله رب العالمین یعنی بوی پتر لیب کتو بو جماعات جزیده که ترستوانا افان بری کانتا و ویدکانا ها خود تعالی انشاءالله هر خوشی و نعمت و برکات دارش تسر وی والاتی و همی والاتی بسم الله آمین انشاءالله که اک شبانه میمو هیلین دو ماهی که دام پاش ما دست شوله خواب کنه همی هری که پیوه سیده صالح ججناده جو پیروز بته ججناده همی پیروز بته بسم الله الرحمن الرحيم الحمد لله كفى وصلى الله على نبيه المصطفى وبعد قالك سوبوز بوا برا اسلام ومهوان كرين ومازن كرين وكيف ما قالك تماطين ديوانا و ماجد الخواج من لما خدش ورازي بتو قالك ممنون امريكا تلفزيون و ججنا همي بسلمان الجهان بيروس كين وخدت على عبادات همي قبيل بيكت يما همي وخدت على رجا قيامتي اجري ما بدت ما وامبتشين بيك فال بن سيبر عرش خود تعالى كون ببين وام اجري خو هنجي وارجرين ام لويري كود ببين ام بيروز بغي الويري جلي كود ببين ان شاء الله وخدش ورازي بيك جدي هرش مسيارة كدني اه دي شواني دي مهم يا جدنا دي قال لك يا ابن ربنا خدت علي مال ده الزحف انت تشتدي لا جدا هر ساعه هر بهنا ميك يوجو اه بعد خدش ترى راضي ان شاء الله هدايه ابرا هوته شو انا قلت تسليم بك تي قال لك بخير هاتي ميغاوي نوكيت تو تنسر ستايل كوچكي مهم يا مخالفه هاي كري من ما قلت بي ابرا جلكت كردي بك ما خاش بك كوچكوما فلكلور انا ما ايش بالي تو بيش ما اعتراف كربا بنام خدای مازن و دلوان لسپی که از ویژه جنه ال توای مسلمان پیروز کم ابتایبتی مسلمان کردستان و ابتایبتی خلک زاغو راستی وقتی سید ملاس مد کرم کی رگوتی ابرکه ام گله گله مهموارن اب ملکه کش ملکه د مسلمان کو قدس پیروز ابرکه گله گله ایشان و ایشو علمیت تعدادتن سری مسلمانه دخوازش خود تعالی تکین کو خود تعالی انتقامش وان مجرم تنه بسینتن و هر سر کفتن ان شاء الله بدت مسلمان و مسلمان عزیز بکت ان شاء الله یلی سپاس به خوش حال براستی ابرکت کو کوشکا و دیوانا ودا دسبا از ججنا وان برو دوستت کو مندی تینو اس نشم ججنا ونا افریقا شاشا خبیر تی وی اس پیروست بله یلی سپاس بوت بشار عزیز بت اه شوان نو بین دیوانا تبرا ججنا دج بيروز بيت مش ترازي بيت هر صح و سلامه بي يا ربي هر صح ان شاء الله خود قوات اوج بيت چك اگر نزيگ بيت هر صح كي دكانداري جك بازرگاني جك اب تعب نه احي والله اكيد قالك نه بچك اكيد ما هر جوره بازرگاني يك هابت خب بازرگانی ها بازرگانی هم گل خودی شد کین طاعت و عبادت و منه رمضان بازرگانی هم گل خودی یه اوجه که هاد به تعبیت و به تو وسطیانه به تو ماندی بینه و اوی به حتی تو خلاتی بدست خواه بینه چشول سانوهی نینن الحمدلله به تو ایلت و خب واسطینی حتی تشتی تعبیت بدست بده چکس مال فالدای بناید دازانی که شوان تو ایک شوان کسانی اوی تو جی بازرگانیت که يعني وصايا قال لي دي بجن برا ما رسك دست خدي دا وصايا اكيد هم زانين بس اما تو بزوانك يو بال دي و تو بزوا بك يو كيكه اكيد رسك دست خدي دا بس او رسك دست خدي دا كاش برسون امره چجا كاش برسون امره جي بس مثلا ويتو حراجه كي بكي ما دي خدي دي فيد تواتوت كي كاد شافات وصليني دست خوش وصايا يعني بلي. یا اینکه عقلیت و دیو در زحمت همی به تو دشوری حتی ایتشتی تاوید و دست خواه ببینیم راست هم مثلا تو دی همون مال پالدای و دی کر ایگید خیر اگه گلت اگه توش برسان آمیری و رزقه هر تو نمایی برسید اولت نمایی برسید دزانی بس اگه تا حرکه که رو تو دخواه زحمت دو ایچه هاری کاری آخری که نده خری کاری تفکر آقا دا شولی تا اوجا شینی که رزقه که باشته تجربانده اگر تو خمساریه بکی و اگر تو مجدادی بچه فرقی یلکا هی سیدا از این بوده تشتاکی بشم بله همید اما بابمید بشه تگر دواز حاره دگرم نگد بله تولیا هیویا ایواری نبه بله تگرم تزانی جوانه یلک وجا تو سحکم هی بابم ساعت هشت دکانامه وگیریه بله ماشه هشت دکانامه بار که شی یعنی شولی مش ایواری پیدا است بد که تو از بابم هشت دل بیره بله ماست دازونی ام گره جارا شهرید کن گازن داد کن باب بون چه بنا هیلم بنوین بیشت بابا مشکیلا و از دی چم و ویت ورن و ادوید شی نه بخواب بنو از دی چم شول از سحاری یا شولی دازونی سحار ارا شول خواه ایواری جدید بله ارا والا سادا ساد تشتی تو ساید چه بینید عجیب پوس ارا والا بله
دست باش خدا بچین به هزادی جک پیوکی شو جوار گرین تو به هزاد چیه دیگم؟ اسمامه؟ یعنی هین کاری دا آن همه هاری کارت گلتا دا هاری کارت اه به هزاد هیدا داش پیروز ببرا هیدا واج پیروز بید هیدا همی بسرمانا پیروز کم توی بعد خلک ازا خو کردستانه شنازی داد دست خواشیر وجد کن دست خواشیر شبانی جد کن بو به دیاری پیشکیشی که کش جامعه رده بو که در کبت ایشالا پیروز بد ایشالا و که حقی کش جامعه ریه ایشالا خودی تعالی بام چی بیشم ما بیشم کند حال رسقه به همی یا خودی زحمت همه یکی ایشوان کجا دب چکی ام بحث بکین جارف بری کنه هنه مگوتی پیشانگه های بار بله سیدم چل پیشانگه های بار هیه خود سیدا از حال حاضر از باورم خلک مزا خود دهو که و اطراف آجی حتی اربیل و سلمانی جی اغلب آمد نیاسن پانی نو که یه دور بی دور یعنی شورا تشتاشوت کرن؟ الحمدلله دور سوشیال میدیا و ترومبیل دای ندی دی این بله نه سیدا اکید ترومبیل ندی نا از پی شول کم از دید گهن؟ ترومبیل تو زانی مسئله چه؟ مبوی نوید خلک دست خوش یعنی قصد کتی؟ سیدا تو مثلا اوهنده ساله روز به روز یعنی مثلا هکر روزانه از درجه که سر کردم الحمدلله به جا وقت هست پیش کردم نبلا از فایده تو دارم اجاره که تو جیوید فایده علم بکه نکه بلکه گلک پیش برنامه نه سکه یعنی بیش خود ما چش های بار کرینه یعنی اوانو کری بس اوش که چواره بلکه چتا گبد مونا مونا اوسا یعنی نه بس بومن یعنی بس نمرو کانو بد نه نه قانوش بد ها آره الحمدلله وجا الحمدلله پانو که دور سوشیال میدیا هم بله از باورم خلک زا خود دو هکو او هیچ همه همی مدنی آسان حتی رخ سورا جی عرب جی گلتا خواستش مد کن عربت بغدا و بسرا اره حالا پانو که تو زانی شو همی اونلاین الحمدلله انشالله هر برفره هکت یارا بید زار جا الحمدلله خودش ترازی بید جاریت بید تو هر پارزگی هکی بجه ترون بلگ بوانا انشالله بزیدترین دم از شولید باشتر کم انشالله مروف ببخشت دی خودش ببخشت مروف اکید خوصا الحمدلله بده دیت جاره اول چوابی هر ای که مثلا ساد با ما هم چطشتای کریبات دو دانا بمیکرد سیدا وحد شبین خودی مرجمتن ما باید پینجی زارات کرده ده اجبر نگه اجبر حالا باید پینجی زاراش مبکرد سیدا بار که هکرنو که هر ای که تشت کریبا منو ویکر باید ده چید بت افستودیو همی تیرا ورقا نگر باید وانه سیدا یعنی هاش بر هنده ما حسا کرده در عدالت یک چکی ها بچ که یک مثلا باید دو سه ورق قاب کرد و یک باید اما پنج هزار کرد چه نو بد سیدا یعنی بجان یکی سات هزار کری با حقیقی دو نوون مثلا سات و پنج هزار حقیقی سه نوون یعنی هر پنج ها ورق ای دست خوش هر پنج ها ورق ای دست خوش دست خوش افترون بلاهنه هر شلوه و بخواه و یا یان شریکت دنوه بله بله نه نه چه شریکت هر بله هر کیستی پیشانگاه یا وجود بله یا ربی خودی بوده پیش بعد ده جار که هم بینه خودش ترازی بود چه جوره پرون بله؟ های ما مدل 2020 ده صفر کیلومتره بله بله سنه رنگی به؟ شینه از پیشم شینه پیروزه ایشا خودش آبا بود که سیده بابت نه چه بتنو که هشته ساده شینوه جنکو که چکو دیدنه چکو او شوله شوله نافمالی نه؟ مگو دی چلی هایه؟ بار چل پیشنگی هایی باره؟ مثلا همه مواد نزل بیشن تشته نافمالی همی مطبخه و تحفیات و ایک سورات جوان کاریت نافمالی و همه هر چیتی واسا بله بله کامل بله اکی پادی جنکین اکی اخوان سلام جبین هر جنکالیه سید از تو مسئله که بیشم و معمیل اکای خوازی کانو کل پیش بد بیشتو من زخت ول من بیشتو وقتی از زخت آمراد بد خودی و اکیلت بیشت از بیشم اولی خواهم بن های بار ازی چه بم دازم بن های بار اره خودی بس ازی بن های بار ازی تنام بله ارسایی باش اما می بیشم وانا زخت آمراد میره سید هم گرده و زخت آنه می بخورنه امنو که دست ببین؟ خودی سیدا مانم ما عده ما مگود به هشت و نیوه حتی نه اوید بله چوارن یعنی بگاوی اوه ها نه همه بیشه هم دست باوینه؟ ارولا دست باویجه سیدا بس کیش ما دست باویده؟ همه توش کشته بیش کسی نفرم سیدا یا بس بیدارم توش لو دیگ بده سیدا لو دیگ بده و از تبینی اکیش بشم که شوان از تبینی اکی بشم بعد گل اجارا ناف شوری تو سازه هایم یعنی تو چپ که خلق کرده بید خود احتمال ها رخنال مروی بگیرن به جاز لی چکم احتمال ها بگو بیگ بیشت ماکین ها بیشت همه همین نافه که یکن ایک نافه امی اول کشت سیدا امی پیشتی اینگه جک دهان نافه دیتره بکن و خلق بزاند
اوا هر ایک یعنی جدای وجای بودر کتی نصیبی بیا سیدا تو اسلام کشانی کسانی که هر بنوگونگ دورا به دینان و چید بتش بیوترشی از بارنای کم تو قنات خواه و شوله که بکن حاشتش غلط دبت او ایک او ایک سیدا یا دوی خودی پیشهاده ناوی پس مامی من بله ناوی بنامولوم نه چوته ده و تاتن گازل داشت کردن مت گفت برام تهدید بودر که بودر که بود پاشی که هو ساس فش عالمی خلاص نه ما ها بگو بیر پیش شابه ما بودر که بجه ما کس نشده رخ نگیرد خودت دیدنی بلو نه در کرد همه بلو خوش پیش بیر تشتا بجا بده او بجا او قمومی نه سیدا یا خودی اسرام برا اسرام برا سیدا سیدا بس یت گفنید بنی ده همی و بلو لو تیگ بده لو سیدا برست قلم اکی چکی نو دو او هم روشتم را حمیده چند تایده ایشالله سیده ایک معافه نما سیده درسته برا؟ این راضی بین؟ نه هیچ تیگ بدم؟ سیدا نه عفونه لگل تبیم بس تو زانی وقتی تو اینه در او که بلا ناف دیار بت رقم نه چکو کن رقم بود در که چیز بت گلا بینر پیش بین اوشی تلفون بو بکن تمام از دی بوکم اه تو دی بوکی پاشکا تو رقم دیار جگه بله سیدا وزی رست خواب بم نیبه؟ جور دو ایکه میشه بیم درسته؟ تو بیجا یالله چو اوه ها و بچوم اسفل السافلین یا خوده یا الله رپ رپ دلایا ها خوده سهل کد انشاءالله خیل که زخوه محمد و زخوه بله سیدا اه خیل که زخوه یا ربی و خطه که اوسان الا سیدا مانی هنجا رو وان بخواه بخواد نویسی هر اگه بخواد نویسی بله بزا که که اوا نوی بابی عبدالسلامه عبدالسلام کرده بی خودان ترومبیل افشبه و خلق زاخویا جمارا تلفوناوی جی دی ماهی دوزدهی و نوی جی محمده نوی که خوش شرینه محمده کره عبدالسلامی تا پیروز بتون برا از جماره بشیرم از دنون که تلفونش بکم بدویر دل برین بله محمد عبدالسلام تا پیروز بد ترومبیلا جوری های ما بله 2020 صفر کیلومتر محمد عبدالسلام تا پیروز بد برا از دنون که پیوند یکش بکم کاک شوان بله سیدان و سوی جیر ویره آبه یا خودی یا کید بیجد بگو به هاشمه هیا کید بیجد عیدانه بس خوصا سیدان خوصا خوشا بس خوصا یعنی هره والله کم زمده برسته باوه جماره یا بله می بیجنی تو کیه برسته یا خودی دي محمد اول بجيت ازخنينا جالتها في مثلا يجي بتاك خاطر ابني بيك انطف الجاج انا السلام عليكم وعليكم السلام محمد تباشي برا تباشي برا ججنات پیروز بد خودش ترازی بد ممنون صحابه سلامت بیا ربی تو من اصلا که نه و؟ خودی سبیشن اللهی نخیر بد نخیر تل کی وی محمد؟ خودی از الال نیزا خمد دوریه بله؟ دوریه دمد دوریه؟ تو چی کارت که پولیسه؟
بله آه خدای تعالی هاری کار بده محمد ان شاء الله وضعیت شما نه محمد الحمدلله خدای تعالی هاری کار بده محمد ججنه تو ابروگه نه چوه ججنه یان تو دواجبی دابی بله خدای تعالی هاری کار بده ان شاء الله از ججنه دا پانه ججن یا مزگینی آنه یا خوشی آنه نه برا؟ بله از این مزگینی ها که دم تا؟ تا بجه چه مزگینی بد؟ الله یا ما خود حد کرده و بطن چه خیده در بطن چه؟ تو چه حضرت کرد؟ چه مزگینی دم تا؟ خود بیوکی بر چه بجم؟ ها؟ سر بجده دست کری بیش رای بار از چی بود نه جاوره چه چه دابی خودی؟ یا لرزکا تیتا ها توی تیک شد بله مگو جه دا تو لرزکا تا تو بیش یارا بیوه چیه خدا نه نه تشتا که خوش هم ایشا آلا از خودم ناس کرنه بلکی هزر اگ بیت سریتا بیش از اسلام کشانی ما اسلام کشانی تلفزون خابیر بله اسلام کشانی ناس کرن برا بله برا بله خودش ترازی بیش ایشا آلا ایه چه هزار هات سریع تست مزگینی بدم تا تو بیشه؟ خود امام قناس گیری تا برای منی و اگیری هم مزگینی خود و اگیری هم چه پیشانگه ها تا چه پیشانگه ها چه توش نکرینه؟ بریکانه تیدا هبن پیشانگه ها؟ بریکانه هبن خود چه بد مکری بدم بیرا ملی نایتن بیرا تنایت چه بد مال کری بزن؟ مال احتی مال کری بن خود دبا جنگن و که چون اتشت کرین بری که تاید والا کرین ها ها بجه همه بلا خواه جنگا بگن اخده تشتاد کرین خیره تاید های نه برا تا تو حضرت که چه مزگینی بد از بجم تا خلات اکی بوده در کتی تو بجه چه بد خود چه بجم برا ها اما چه خود گره قسمت دیا بود کواد شاید تقریبا تو بجه چه بد باشه والله نه خود پا مخانی پیشی رو بده بله بجونه نکو اه نه اه بجا الله مجید نگه مه با مدل ترومبیل تا هیا ترومبیل اه والله تا هیا نه نه تنی نه ایک جار اه نه تو چه بجه هم ترومبیل اکی بنی تا برا بجه کار نه ها تو دزانه سیاقه تب که بله تو شوفیری دزانه الحمدلله الحمدلله باشه باشه الحمدلله کاک محمد بله محمد چی؟ محمد عبدالسلام محمد عبدالسلام بله او از یه برنامه جدا شیوه که راسته و خو تلویزیون خوبی گلته او جماعت یه پیشانگه ها های بار کاک شوان یل ویر آماده یه برنامه ایده بریکانه اگر ریک خسته بی پیشانگه های بار اول برانبری ملعبه تو چویه؟ بله تا تشتش بری کرین آن بچی که؟ نه اولا ما هر بچی که نزجارت بم بری چتاب کرا باست تو دبه هر تو دبه ظلام دارش کرد ملعصم هده بچی ظلام دارش کستی اما چپ کرد بله اول بجن جن دارش کرده بس اول باشم دارم ایش نه نه بگه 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 وی زمانی اول هاتی برا چه بکین خدا بوم اب خیر بن ویسد محمد انشالله اکید اکید باقتی برو خود ربتم حالا خود کتن خود راضیه اکید اکید اری والا سبحان ده کیف امرو بی خوش بتن اکید محمد اوا کو مکا نوانه ماشاءالله احتمال 5-6 هزار تی هبن مانه و شبان 5-6 هزار ناف یل ویره هین ما بریکانه هل بجارد تشتا که بود در کتی تو حس که چه بد؟ ای محمد ای مگو تشتا که بود در کتی تو بحس که چه بد؟
خودی برام که خودی چیکار قسمت و چهت یا و چیکاین ات دیگه برام. همت برسکه خواه راضیه. الحمدلله. الحمدلله. مبری برنامه دعات کردن. متقول یا ربی اف دیاریها بوی کی درک هد یا و تشتنه بد. نه یا برام. و تول تقول تول کی وقت واجبی دا شوان محمد. نیوز آخو برایم. نیوز آخو ولاتو دیره. بله. اوا ترومبیلک تو بیشه چه با ترومبیلک؟ من دیفتر را ترومبیلی؟ با اگه بایدی چه از اگه بایدی نورد بی از از یاره اگه کرم برادر اگه کم پس یاره اگه آدی کشی کتی چه اگه چه اگه بیشا من دنیا اگه نابا ایلانه توی چه ایوه حتی تو ماهی که بایگه جیف شیری که ایمون بوده ترومبیل هست، بجمه ترومبیل هست، دیفتر را چه بکین؟ ترومبیل هست که 0 کیلومتر 2020 هست، هست شوان؟ جوره های ما نوکه محمد عبدالسلامی بی خدا نوی برا تا پیروز بر بشتر را زیده، تسلیم نوانه برا خدا تعالی انشاءالله هر خلاطیت مازن رسکه تا بکید دنیای و آخرت تو باورت کن تو یاشته به امیار یاد کن بله برا مگو تو باورت کن بشید تو بیه خدا نترون بیلی آن امیار یاد کن والله ابراهیم حزیز زد منم میشه دفع سرن کابا خدا اشتر آزم شد تا بگوی چه هست هیا بله برا هستی تا بگوی چی اما نوکش مفاجه نشکه که و تو بیه خدا نترون بیلی اکید گلک خودی گلک یعنی نه تشتک هوام تا مثلا تشتک دیوتن معقول مروف نورمال اگید بس خود اکید ما زیاری الا هنگ اگید بجن خودی پرسته تا بگید اکید اکید اگه مثلا اخت بجن پلکی چو سری ملکی ها آره خودی اگه خودی دا اگه خودی دا اگه چندش دا بیجی اکید اکید احتمالا اوه چند ساله بلکی تا دویایت خودان ترومبیل ببسته نشیاب کرده ما نه خودی الحمدلله مهابی بله من سرود شک بله دمی وسط شدی بله خودی صروف ولی هات نه اما با اما دمی که کرد تلفون که رب العالمین دو ترون بله کینا بله والله جمز گینی که بده دیکا عیالی جک باشی به تو دیاری که بوی بکره چکه و یه توی بری ویره که تو نتشوی اکی تو حمیه هوی نه ما نه هاش نزان ترون بله پاجود بله او ترون بله زانت پاجود زانت باشه ای والا باشه ما بدیه پا برا خلاتی بیا باز گشت هست اینه تما اکید ما هر بیه کریم هر بویه ما نه بر پیروز برا پیروز جار کادی و کاد شوان خدا نه پیشانگه های بار گل کای بهزادی و جماعت الویرد رینشتین کیفوان هات پیروز با حیاتت کند ارکی خدا پیروز بود خیر شد اصلا مولانا ما قوت چکشتنی دینا که هر سال خوشحال انشالله خدا که بیشتر دستان زیاده که تشویق و نهار وای دلیل آن شگفت وای دلیل آن بیشتر انشالله آمین آمین یا ربی کل شبان کنگی بیت محمد خودم اتیون نیت آدم نشده محمدیت بیشتر هگر بشه شبانیت بیشتر هگر بشه بیت ما بس ویچل دف ما دیدین تو سه سری مبچ تو شی نوکه خدا از رام چیم در جماعت و از دیمش دیالله بیش یازی تلفن دم جماعتی هکر تو هایی تلفونی بکه تو بارگا تلفزونت زانی مانه و؟ رقمه کنال تو اسمه ها بتون بگیم همه و رقمه من از دی تلفون دم مانه بلا وکیلی بد بله همه وره تلفزونه تو زانی تلفزون خوابیر مانه؟ بیا خوابیر بله بش زیارتا بلا شوانه بش بلا تلفونه که بو مال که دیب خواهی که تو شوان بگوی دین دی بو مال که دیاره برام چه بر ریتن هم محمد برام خیر بی خیر بی دشتا رازی بی سر چوا گلب خیراتی بله فیروزه کاغ محمدی ترومبیل جنه بی دوام قبل یا کاغ کی دایت اوی تلفونه دل بریم بلال دفته برام اول جمعه ها و دو ماهی که دوزده یه اگر تلفن کرد تو را که نیشا بده باشه برا پیش برشه اه همه هینجا دیوان رنشتی بین من صحبت آخوای که من نوی هست که همه ویر را که آه بس من گوت یه مهنده که دا همه تیک وی هاو جای تیک وی دانه نوی کد برا و آه دیو دا سوزان نعمان میکه سوزان بیل پوچی حولی بومنه در کرد نوی
سوزان نعمان اوا گاگ احمد طارق اوا بوچنه بس افنا و بوهندنه دا کس نه بجد احتمال هما به چیکریه او اوا جره جره اختنه تصویر رنگی تین کرنه اوا احمد طارق اوا ناو کدی بله کا شوان سردار محمد بله سیدم من ارشیف دفع حاضر مثلا ارشیف دفع ما هر کسی که وید بله نه نه خوانا ترسی نه شما نه خود سیدا است نو درسم شر بس من رخنا بجا رخنا نه خود این از نو خود این اوا شیرین سعید خیلی داخل کید کی انا ابو صدر کن اوا زاخوا والله بس زاخوا امی زاخوا شیرین سعید بله بله نه بابو اوا زاخوا میدیا قادر چه تش بو انا درکت اجا ما عطا بین مگوتینا بس او محمدی درکتی بس او بو چه بی؟ بو بش راستی دابزان او همی کو هری که بشوه که اونا بیش احتمال هنده که گلک مال مثلا کریبن احتمال همه هر ناوی خیلی اندامه که ایت دار درست بی هگر هر کسی که ده جارا ناوی ایت دار ده جارا کریبن بله درسته اه پیروزه من چه بری؟ محمدی بین اه دوارم به تابیت راکن چو آب چی نو برای که حدا دار راکن باشه دیزی برای این خزمت آوادا پشتی نو برای که گلمه دارم بله اه جارا کادی سلاولوه سیاره چو؟ ام بی خدا نخواه گوتنه محمد بی خدا نترام بله بیروزه محمد اما میشته دست بکن نسان تو مستران سال است یا؟ از عبلی وجه مستران به جای گیده تو بگیدی به چی کن روزی؟ نه برای از چی؟ اسمالا اسمتی رهت خواهید بردانش برنده سلام بله برا وضعیت هم جشن چه بی؟ والله الحمدلله خواج بی خودم چون بلکی دو ساعت مولاج بتری ماشاءالله ابدا ما همی با قوت شکاند نوکه گلک جارا از بخواه رخنید گیرم جاره شعیره که یه اسلامی ججن رب العالمین یاده اینا دی جیمرم دیت به هنگ ای که تشتیت سرکی ججن او سردانه جاره چه سردانه کدوب کن گردنای کو دو آزا کن محبت چه بد ویان چه بد وی گا وی ولا دی جارا کدی خود گرمه و امن نشین و نظام چی اخر که سرادان نمان چه معنا میده بو جاش ور که سیدم چون هندک مال ما جل کنیم رو که چون هندک مال مرو بیت خود گلک نزیک بلکه وصالک درست نم نشون ویری اکیت وصانه ما گو گم وی جاری چ نچین بودی کن گچ راست پا کم رو وات نه والا ایدا امنوین اف ایدا بمرن خود حسکت و ده هر چین و دی سلام رو بیت خودین و گید عالم شوله خو بم جیلا و جبر وی شی فلان بس عید ججنا بسلمانا ناو و لازمه کدو ببینین و به کدو دعا بکین و خود روشین ویجه تا قبیل بگتو او بیش نه خود روشین ویجه قبیل بگتو دعایی که نه قبل دعا دی قبل هر دعایی تن دقا قبل ما خود دعا لا چعینات گل کسی نین هر احترام ریزیل دقا گرد دعا دعا قبیل کنو جا تو سال شما در شلوشه بگیرین نه بخدا ما سال شما در شلوشه بگیرین سیده بخدا می شلوشه بگیرین وقتی مهمین بزوانتی مهمین وقتی هم راوی نو تو ای که انده که بخیر خواب خواب برد اگر من دست اک شیل هبی به جور جمال او کی بی ها ابن هندک برادرت نبین گوت نو تو ای که مگوده تشتید ما چون گو ما ما چه هبی مگو خودم بجه چون هبی بس دست دیگه شب شب یه زبانت یه چون ایش اب کلا دیگه گوت الحمدلله چون تد کریم بر کریش باش نو بالا خواه مگو برای اکی باش نو بالا خواه که خواهد بید بود بله با اکی بگو تب کیه شما دیل دین دو کیوین کش پیه سره خواه؟ سره در روزه کش بار تکی می خدا هست که تازیم سره تد نزوی نه کازم تا بکیو وره بله مزاید بابی خواه بوده بابی تا بابی فره نه نه تو رینه خواره دیار نه بله بله دیزی برین ده؟ بله سیده بله احمد عصمت بله سیده اینجا بجنو بالا تلاتران یا من اصلا؟ راستی مونه یا منه نیویه همه باش بینه کرم برخواه سیده یا؟ باور بکر کرمون برخواه دایی درخی یه بعضی که من خواهیم دفته جی بیشه نه همه کار شویه گوتی از پاسد خوش برای مختاری فروشم خوده ما بیشه بلا نه برات خوده که راست توی شلو شب کنی از نکته کهی بیشه اه دکه ایچه
او قالك يا ريت قامت قد جاي جازا شنت هزيك دستك خوك اجل من بخور راستي لا بنشي تاتا ايتين ايتين امچن امچن تاز امچن وی جا میگوید آه سخوانی که داوالله گلک لوا وی جا امسال قرار پاریش تو بیخواره گوید اره لوا گو بس پیت منو گهن آخه من لوید باش نمائی تو که کرده گو گلک لوا بس پیت منو گهن آخه وی جا از خراب بیت ناف تازی دا اره خدا نی تازی هم دیدی نه اجی ناسه گوید بلا پا خما بابا مرا گیرون هات بین کنن آنی ناتی کن تازی و گو سیدا خدا تشتک چی بیام به هم جو خاکنی بعد اره بله سيد خدي جاج الراستي وإشارات بيدام ملا صالحي قد يأتشون بساط مولا بتريتو سيد أم نسكنش نواجه إيفوري ورامش مزقفت داركاتي سحالي شنية شنية مهوان بومهاتن ور پشواز زيوانا چاك سر مجدشا ملا تجب چاك مجا مند ياس داركابم حتى نواجه إيفوري ما نواجه الجامعي كرام داركاتن بارك اب سياري وجا ملا مجی سبحان الله چهار پنج شش هم والد ماین تقریبا به جمع خلاص کرد اوید مروفید معاول مروف مانش مروفید خود اسم بله. بس اوید بیشن گرم و امناچن ججنی و ججنی در روید باور بکه باور بکه هر ججن او چو بایه پین صدق پیوهاد با داشت پین صدق طابع ربعی پیوهاد با داشت چونکو هندک شول گله گله گرم ترین گله نخواشترین او چله هاوی ندارد کود چده بوچی او بوجج نیناچد ایک سیلت رحمه هم یا دوی ده محبت ناو بین امرو بیدا چه با یا سیه باک سیدای گوتی او احتمال ساله کتا او مروفه ندیتی نه یا چاره مثلا ده چی ده کیف خوشک الواکی ده او کیف خوشکل تکن ده دعا بو اکو دکن ده دفکر نخواره تشتکی اکو دوخون و پا اف عالم اف تشته همی بو چی کریه ما نه بو هنده سیداتو بی دفت ما بو خوزمیم دفتا بو خومه و کیف خوشی و براتی و هم دعا بو اکو دکن ده دفکر نخواره و یاری و صحبت و اصلا پیغمبری صلاب سامن گل اشارتت پیدان کیف شرعی ججنا دا بیت اکرن هکر وان هر دو ججنا جیدا ما اوجی پش گوی خواب و هاوتون و ما پنده هیجه تا پی وگیر دانش بر ایشا و نداش بر چش بر فلان اری باشه پا کی ده لگر رد کی ده بحث کد کی ده چد کن گی ده آن مدویت ام جو اک اوروپا لی بین هنده کت جور و بمرن اتا بیم کفتا محلی شنی که هنده که بچن در بخن والا و پیراجه لکه آن پیرامه لکه به خدا ندویره و میری کشنوی درجه آنجا میشو انسان ها بین فعلا یه سرادان هم رویت قاد کن باور بکر گوادیم عمل مالا برای ما بین ما واسا کرد صحبت ام بین دفتر تا قبیله آن نگو خود دف من اوید نه دف من او خواه مازانه که بله بو چی نوه ورن دف من او پا تلفونش از قبیله بو چی عیده گوتی بس من اوید ماینه که ویجی نش ندفه گودو فعلا اخفنوی گله گله که تأثیر بی لازم هم قصدهای گودو بکن و طبعا تایی بدید و ججنه دار چکو اوه سیده هندک مشاعرت اسلامی نه یعنی اگر او رو که اما اکو به سلمان اوه قطع بکن نو بین خدا پا غیری ما چه بکن غیری ما چه بکن آن ام لازم اکو اوید ام کو نصیحت العالم این وید بری هر کس کی ام دست به بکن و بچند عالم ایش جاول مبد اكيد ای هدایت هر برا خواتات تو علامت بس دی دی اراد بی بارک اس تخیم بجنه نه بس تمک رخصت هبت اس لری بم ما فادرش که بولی فکاو بچم گیر برا شو ای تو شو ای ایدا خودی ام چون تقریبا قدر اکا ایتو اکی سیده من اسمت کرم گیری گوتی ام چون این یدویت مرو و کس و کار و خزم و دوست و برا و حوالا بله راستی جی که تو حج ججنات که هدایت؟ گلک تشتی که خود تعالی دابتن و خود تعالی قدسیت دابت بی تشتی پیتوی امرو به مسلمان حجه بکت راسته افجا الحمدلله انشالله اندی مفهم کری ام باور نکنده که اینگی بود ججن تایبتی ججنه رمضان یا حاجی ها بله هم بله چند یا خوش اختی همه اشنو به جاست پیده میرو میرو نانو و تقریبا ده چه مزگفته و جا اختی سحاری او دمی تکبیراتت اینو دنگه قرآن ایتت و الله اکبروها هر جهه کی الحمدلله علمی بیم سر سیستم رمضان اما بله حتی نبجا سحاری مکرش نیکاب شکی ده ساعت اگه آسا بجبو نبجا عیده اگید بجنم الحمدلله بجش برنده بگاه خواه مناتت برا بله نه والله ما خواه خواه نه اینه چکی تو ما بچه که غیر کیه جی برا غیر کی نه چی امیتادی بری صحبت ها بکر بمخواه نه تو ما بیش اوش صحبت ها اوش صحبت ها بس ما دیدنگ خواه برده ما نه هیدار جی که شما این هر سی برا او دیوانه هیچ چنه
روشت کرد خودش خود بیشت دمه که کنی و بشوش کجا بدمه کدا بیشت نب که توزان چه بیشت بیشت دمه که کنی و بشوش دم خود یوان پیشاری چاوه خوری صحبت خوش هر شف بلا اوابیت گوه ملچی رو که خوش دازی خوامنید رحمت نال بنده نه پا کچاوه کافلانه دا چا نه بابو زوان الویره من مشکلاتش دل ویره او ما بریکانه که دار رشن ها و سیارک داخل که اینا شد چاگی با جماعت اچتا بینا نه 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 عفی گرد راز سیده بچیکاتی ام ده بچیکی بحث بچیکاتی یکی این عیده بلا ججنه مبخواد گل حش یعنی تو وقتاکی بچیک بیه از وقتاکی بچیک بیه اینجا ما دوستاکی هی عینان ما افصحبت ها که افصحبت ها نگر بچیک چاوی خوار بکی گونه بگوی گره لوه بحث شل و شب گوت که نه نه ایزان نه ایلوه نیرام تد منو ایجار اگه پیگوهنده شعر گوتن مجاو سیدیه بوده ای که خوانا بردار دوید گوته دو هیش که ملعاس من بچک لوه ایک جار تو چنید مجاو من تاثیری دید بچکایی دیتی این تغانی چوانه مد گوته ممکن و ماشا دار که که اشکو تو جا درسه که سری پالینی کلی که اگل سری بگو نظام تاثیری می چنده مگو بخواه نیشو بچکایی امانت املته اشیار بشار بده سید امانه او هر بسر پیجانم داد اش دید شدی بیش بده او کلا او دخت خواه کلوی دختور پاسی ایک جامعه کشه گیسکا خواه اینا دف او بسر او گید گوده بمی شرینقه که با گیسکا هم دینا او جو شرینقه گرده دا شرینقه تا رخوا دیرا نه نه بری های امک شرینقه تا رخوا دیرا دار کت فقیری بجا وقتی او دی بشالو اوف چو چلوانه خدا نی گوته ما مهدی تبو مدینه تا نبو بزنه دینه اما دختری هایی بیجا یه رو تخواب نکن به وقتی جاره که نفس آباده که ما گوت وقتی هم بچیک ایگه گوی یعنی این هم آزم بیدم گو پا دجا خدا بود وازم هم بچیک بیم خدا بایی کلا ما گلک ما حج ججنات کرد ما باور نکرده که اینجی به سحار دوچین عیده بجا ما دستید خواه خنات کرن خنا هینگی وصا صور بر رشد بجا بو ما گورد کرن دستید ما و هم نوستین و وقتید بی سحار دا زکر رو بین بجا که کش مل دیو زوقه ای کدوه دا کن بین و دوچین عیده بجا عیده شکر که اک دام اف شکر که در رق وک برقوز که بین خوده بکنه چکلیت دان ظلاما بجا ما چد گیر ام داخل نیزی که ظلاما گین وقتی نه وقتی از ظلام دا بین عیده و پیروز دا چن ام دا بین عیده و پیروز هیچ سهنی که ظلاما نرا کلی ام دا او دا چکلیت دارا گین ار خود بجا او کارم همی ها بیسان یه همی ها بلازاری بجا چطه نباش هنگی بس جگارا بین یعنی هم همی بارا بتره هنگی عمین جگارا نه وقتی بگویی هماده مثلا سینی که کین بس چکلیتی تیدا این یه دا سینی اکا مازن اینن چکلیتی تیدا توفکی تیدا جگاره تیدا بجا او سینی جگاره تیدا نبان اما شرمی نه مقبول بیا بجا دا بان جگاره هم یکی ناوه که پاکی تید والا پیدا کین و دا پشتین که بین برکی هرکه باندر او دا بجا کش اینو خو علمین جگاره هر ایکش نو حکی بجا دوباره حفکه همه تعمله چه ها تعمله بکن هلو خودت عایده تینگه او تیدا نباش بی اونوه که دید گلک گلک خوش بین بار که دا هم چون گنده در خدمه بجا هم اینگل گنده که بین هم سو پنج مالک ته بین ام دو آن خلاص یونو دو چین گنده دیتر هم دجب شف همان وان گنده و روش دادی چون حتی معلاقی دقا تشجیز چکلیت دکیرن و هم تاتین یعنی گلک گلک تیرو باید دوستی های با پشتین گرد گلک گلک زاغ بی یعنی عید بو هنگی گلک خواش بی یعنی حتی بچیکیت بگو بجه که هند حش عیدان ها کن این دو بخواد اندکیت بچیک بچیک دین نه چکلیت دوین نه تشت دوین همه تیرن بله هم اینجا نه تو سا تیر بین یعنی با بس سال جاره که او چکلیت دیدن جلی اگدا جلکا عید حتی عید دیدن به جا احتمالا بر اینکه ده روزا دادا هر روز دفعه نوان آره والله نه خدا بیرون ت عیدا دیکمون ایدی بو مسجد گیر گیرالا برنجک چیت گیر مد گوت عالی نوک نوک سو قد کرن کرن دو قد صورت کرن ات گیر بر بس عیدا چیت گیر هم ولا هر جور چی گیر ما چی بی مراد ما بی و بوت عیدز بر برنج ای بالا تا خدا ده ما هر جور چی گیر من نوک ده هولی کت بین دو قد هم دو صورت کی مد گوت دیگا ای باشه اون تا تو چه مهر گله گوشی ندیم ولی عید بی با خونه هایی دیگو نه گناه رو نه گناه بی این گو بجو خاله هدایت کدا بین تبرا هدایت مل عصمت زار بکر نا ماشالله گله لاوت کد و جا هنده جا ما زهری خواب خواب باید کنشی خانه شر نخیه گله جوری زار بکر ناد کد و جا ما که تو بومه ای که تو دیو دلی خواه
چه زار وکردن چه زار وکردن وکی کیش لهجه وکی خود همه تو راستی بو وکی رخ باکور تو گل خواهش دینیه از با صحبت اکی خو یا یکی رخ باکور کم خلقی سلوپ یا مام حاجی ازو ملالام لونده ملال صالحی بله چاوی جو ماشت که ججنه هایش بیروت کم بله خود دلی بی خودش راضی بشم رحمت هر باشه تختکی هری باز رحمت با همی کسی درست زیده رحمت هر باشه من هست ام شریکی تک بیم بجم من بلوزت فروتون و من شریطت فروتون و من توشت فروت سر شارعی شمی جبی؟ اش سالت نوتوش پنجه و نوتوش ششه بله بله نوتو هفته و حتی نوتو هشته و سالم بجا وقتی که مام حاجی هات شبه ما ابتن فقیری و با نشد نچو اوتیل جی اولا مگود مام حاجی برا مالا ما اولا ما بر مال بی مهوانه ما بجا پانه برایت ما شوری جل که ظلام آنات کن بجا گو برای من مازن مام جاگه تو چی ایشل کی گولا شوله شغله کنفکسیونت که من جل که ظلام آن گویدی اوش گود گویدی میشه گفت اولا ما تو زنی ارزش شد کم گو خلاص مهون ناس کری هدی هوش ما محروم نابی و جا گو چوا گو ازش هوارا پیلو واینه ازش هوارا جلگو اینه از تشته خود هوا بوه گو ازش هوارا اینه ما گو مدلی خدا و جا رحمتی بابه من گفت اما خزینه ما باشی بتای بوم اینای بابو والا مام حاجی چو چو فتره که دیار نبی وقتی که هات مالا میدیاد گو ما خوب و واحد آید واحد آید مگو ها گو قی گویتن سمتی نیو مگو خیر امام حاجی گو هل تقصیه دبین پشته گو هندی ما بود تکر واحد آید واحد آید واحد آید گو تو من نه تن من نفکری گو هچون متوش دانی دکانه گو مگو بابا تو که از خواهدشی با تو شو نبه افتشت مسلمان گه نگو خواهد دکانه گو شرف خون امیسو خواهدشت ها دکانه گرشت دکانه در نکبه اوقا تو فحال بود چی یت این آین میگم گفت بیم امام حاجی بودم شلی تا بینه یت این آین گمری که یکی دو دین از زده داین یت فروتین من گفت امام حاجی بودم بلو زمینه یت هاتی گمری که یکی دین از زده دارم جایی که والا شلیت مان سرده شلیت صینیت این آین رو با کس نوی کردن شلیت تبت بره به توسا لفو دوران والا من دیگه تا که بین حلقا سر امام حاجی کردی وحدت مگو گوارمش تا قصد آنینه من بجن شلیت قصد ولا چوم لاینی چی گوته گوهر جای سایکی ولا چوم برای خدا ابرو شلتت سینی نه شیرم دوزده بشه استرام شه استرام اکسترا ناشد دید ولا من گوته ولا مامی آجی خدا اکیلا مف قاسد هوا نه و نف چین مالی نه گویا اون فکی ها داید گو خدا گمرگیه شه گوت گل گل فایده دومه گو من نداگی گو مشاور آنی نه و عیب شاور بره من فکی ات خوزر فایده گیه بگی هوا هوا گو خدا و کل منو هوا هوی ججول نه تی که یه موتی کلا هوا بکی مگو خدا ما ماجی تی گوه من قصیر هم حفی کیا مگو تی گوه من تو قصد هات اینی دو دینار فایده هم تا توت فروشی مگو خدا اف چین مالی نبانو تشمنا نتانی اف آخفتنه هدایت چکی دو شر نخیه تو دزانه آن همه تا خود نه والا مانه او تربیش که باشه زانه ام راسته اصل خوشتر نخیه بس هم سر نفوسا سندی آنم برای و صد سال رحمتی با پیره من شویره آتی باب من الوره خوده دای از الوره خوده دایم تیکیلی هم ملگل بار بکت از شرنخی من راسته بس عمرات خوده جاره که قاچاقی 2002 از شرنخ رد چوی شرنخ ندیدی هره بار بکت حتی بگاه شرنخ ندیده کجا چاوانه و بره توی الکیره نه و خانیه توی چاوانه شرنخ یکی عصیه هره بار بکت دست هدای من اصمال کرد باشی خو حاضر که جماعت گلک هست که داخست کری ولم گلک جارت های کری اف زار وکرنه هنه یا اوا معلقیه یا طبقانه و ترکا و جا پاشی و چتاکی بیشه انشاءالله استران آجک مش بیر نکه هنده اک بندا اما اوالا دنگه در رحمه خود چیایی چی بیر هاتن هنه مل عصمت دلگلوی هنه آن خود بیشه حتی سعیدی بیشه خلاص نامر مشکله مونک انال ویره با خواهش بیشه اما دارلا آوی چکو هستی کت بیشم هم شی کت بیشتر مشکله آوه
هكا وي نقود بو دو خاجو مجمش يتا هنا لا يرو اه الراس بيجي بجا باش تاع راس تي في مال التلفزيون هكر هكا هاي انا نرجع انا نرجع هزون مو بجا سيدا تاع ديال سيدا بحسي بتشغاهي كيرو ججنا تدبيرومن وقت دابت ججن ما هندك طبعا دوري زيارات جهابين تي اجل بار خابيري هابي تيا رحمه لقدني امام عزيز بله مجا دو چن او ديو بي وكن هر اك دوري سي خواب دو چه وريز بر با او جدا تدا بشك دار بد دار تاون اگه دا چه گدني دار تاون دار تاون چهت کر مجا مثلا دو امات نیوه داری نخاره بچی آن دو ظالم یعن دو جحل ورق یان دو کچی دال ورخی دل ورخی و طبعا افت اشتا و ما تشتید به گاوه جی نبین همی های کشکو برا بین نامید دا وی و جهان دا جا وسط چو مروید گو بخوده و چو ده کود خوابی دیدا آن ده کود نحاله دا وسط خوش تا دود چو طبعا زوقع که یلگ یلگ مازم بی و جهت اگه دیگه لجا دا بین عیدوشکانه عیدوشکانه نزال در ملا صالحی و هبی آن نم عیدوشکانه در کنش به عیدوشکانه چه؟ ام دا چند دا زادی گل خواهی نعلا ساز دا تانک اگه دین اوه که چه که دانانی پیشن و علاقه صفا مالا و دا بخواه مالا چکنید برکا و امد گوندن عیدوش کنه و علاقه صفا بر عیده اما الویر چن عیدت ایک و دو این جا رکادی که چال نوف گوندی بله بله دوری مازنان یا رابی بله اوجا شینا چکنه دا مثلا دا بنده برکا کن تشتایی دا بنده و چکلیه تن دا ویدیا علاقه صفا دنیا عیدی ممونده دی چو برا خونه بس مرم پیه و بی علاقه صفا تخلید عیده وک عیدت ها تکرنیم سیدا اندک تشتید دیگر اک جانوه گاوه جنافن در بابکا دامان گلک اطلاع بین سحار مثلا بونمونه همیدا اگر نویجا ججنی هبا طبعا ناف مداب چکی اکیم ایل ملاکش درکی و این ملا ساله ملا نبید نه هم نبید که تیر ملا بید من نبید دان نویجا ججنی کن مثلا اگر هبا اگر نباشی دال مالک کن بن تشتی المالک خون مثلا دا شیو المالک فراوین المالک شیو المالک و ساعتی مال سی مالا نجارا توزیعت کرن و وجه همی داله کودو کم بنه من دگود گل اجام من دگود مگو هکر اوه ها به تو همی کم ببن هکر جاره که گرم جی بتوان مثلا مسائلت ایشه و کرونا ها بنه هکر اوه ها به همی مالا که کم بن ایکودو ببینن چند دست ایکودو همونه هوجه بلاهی پیشنگی نشنه مالت ایکودو گل اکا طبیعه بلا بچن وجه دوستو اوالت خواه اوه چکوانا ایکودو دید بس اما اوه نبته و یادیج امن عبکن طبعا اوه خطروه گل اکا ماسنه بله نشته راضی بود ملا صالح گنده بدا وقتی تو چیک تو الهروری بی؟ نه ام صالح هفته و ششه ام شروری را که نم هاتین گنده گید گدنه تشیشه از هفته و سیمه ماشاءالله ام سو پنج مالک هاتین گنده که پرخ گنده که فلها ود گدنه تشیشه اما لویری ما گنده چه کر و جا هنگی جاره که ایشک هات وقت ایشت هاتن خاصتا پایزا هو ساخت جو بدل بی دا بیشن صبحی دوات نبیه دوات نبی دا هر مالک سینی که که زادی اینت یا خارنه او دار ریس کن دا قرآن خوین این قرآن سر خوین اینو او دا خوان بجا میشه که قرآن چه مسئله یعنی بر ایشه؟ اش بر ایشه دفت مواصل حبی بجا نزم بلکه دفت خانه بود بجا میشه که سیده مکشتی خواد که بر ویر اخوار را از ایکش قرآن خوین ها بید بید حینه من قرآن خوین کیم بید دا بیشن قرآن ها درست بیانه ما کسی نزوانی؟ پا مجد خوار تینگی بجا دا بیشن بچی خواب دون پاش افت قرآن خوین وارن دا قرآن خوینین امجزا خوینین و ادا چپ راستا سینی که که دل اخوار و دا خوینین وقتی دا بیشت دو بیشت کرم کنو هم بخون همه من قرآن را تیرم دست آید کشلی خواه از جنه را بید بیشت معنی مید یدخینه من هون پشتی ظلامت خوار و شنیکا او تاتن بس ازی حاضر بید سر بید ما او حیل اجد کرد بس بحق تعبا من بچی که هی بیراداتی مثلا اگر بحث جلو برگی بکین بله چه جلو برگ بید کرنه ما بیرامد تید بیجا ما بی محمد هات بلا محمد بید بلا بید محمد نه نه بیناف برای ما بلا بید پیشو از بید ما به جامعه چید گیرن اوید دو بریک او بریک اگل ویره او به جامعه اندکت خط خط بین هنده گرد به جامعه خاطر نه؟ نه؟ ویزا پشت اینگه پچک تطور چه بی پانتارون در کتن اوید چالستون پوست تدر اینگه دوان به هستون هندک پشت اینگه اف کعب العال یا پیلاف داد که نه خودی بیرم تید میک اینا بیش زاخوب خودی کی دابی من کهونش بی اد بیرم تا هرون بیسته که متکر پیخوام ومت اخذ مدل حتى عايده اهلا والله هذا عشكم محمد هذا
دیاره محمد هم جلکیت یت یت دوامه بشه دیاره برا محمد کرم که برا ماره واره واره برا یا الله کمیلش در کتن و علیکم السلام و رحمت الله تو خیر هاتی برا عیدت فیروز بیاد هر دو عیدت ها سیارداش فیروز عیدت هاش فیروز بیاد رامی فیروز بایل تاکی هر ساق و سلام هم بیاد وره بیری وره بیری وره بیری وره بیری برا وره اه کاک شبان توش وره همه وره وره همه وره روکه همه دیوانه هم نه این رسمیاتا همه تو گل اکی بخیراتی برا تو سلامتی ما شالا ما سپورت هشه گدیه سیاره لید تو باشی برا که احتمالا اشتا بهنا خواب نکره نه در اجاج حدام رو سرد که بودید من زحمته پیروز بد کیفا مهمی ها راستی هر ساخ و سلامت بی می حسکی بشه که بهنا تخوابه که امیل گل جماعتی حد تو بهنا خوابه که شکی ارزانم رب در اجاج هوات کفم نه و تعبه هدایت دیگه ما تو جگی مبزاق بخه بیزار وگر نیب که برا هر که افتا حتنا محمدیش تجاب دو دیگه عیالی ما اولا نرا که یا بلا با ما همه بسیاره به هر را همه بسیاره به هر را مجاز ترکی چوازانی هدایت برام 88 دیار بکر بین حتی نوتو دوه لویری سالا که چون مدرسه و شنگه برای جان حمله حتی بگا بجه است تکیل یک احتمالا بازار بله. تفتر الگلوان تفتر گل سایق ترکان و تکیل یامن گل ترکان اش بر هنده و گل اگ مثلا متاب آقانات ترکی وانا جه همه تکیل مجبیر نکیری و پتر وگید بجن ترکی وانا جه ترکی الحمدلله مخیط داخل منو زندو کرده چکش آتا ترکی کی امتر ای برا مجاز تعلیقا برشلونه و ریال مدرید به معلقی ها ترکی بکیم یا جیکی ها چمکی پتر به ما به رابط فنر باشا گالات آسارای چمکی بگه فنر باشا گالات آسارای از این بزیل زاخونه گلک معروفن جمهوری وان یه های جمهوری وان بس بگه ریال و برشلونه ها؟ برخواد ایش وان جمهوری که؟ زوغ بی الله سبحانه جمهوری بشیک تاج بیم زوغ بین ریال و برشلونات راست بله جما تو چه بیشه تو کیف خواه جما جمهوری که اینو گیت ترکیه از سی فنری مبرا وقتی از فنر الگل گاز سارید کم ایلا فنر فایده بتن و ایکی دید اسپانی از جمهوری برشلون آنم برا اما تو کیف خواه ما هر دیو خواه فایده گیف جما هم بتاو بر کیش که کاش شما بدن کم؟ هر دو فریق ادمنه. کیش که؟ سنر و باشه. تمام. یعنی تو جوای کیه؟ ها. عرب خود. منتخب. والله منتخب از حش ارجنتین دیگه برام. وا. ما سیار کیم دیویج. چی گیریه؟ هی دایا ما تو آزادی. یا الله. گرم هره. Değerli seyirciler, sevgili dostlar, arkadaşlar, bu akşam Fenerbahçe İstanbul Şükrü Saraçoğlu stadında müthiş bir karşılaşma. Dünyanın önemli olandan, dünyanın en ezelli olanlar, rakiplerden değerli seyirciler Fenerbahçe ile Galatasaray. Ve bu sezonki değerli seyirciler gerçekten müthiş bir karşılaşma. Aralarda şu anda Fenerbahçe 79 puanı ve Beşiktaş 81 puan, Galatasaray 81 puanla. Değerli seyirciler, ezelli rakibe acaba Fenerbahçe mi kazanacak yılın derbisini yoksa Galatasaray mı kazanacak? Şu an iki takım sahaya çıkıyor değerli seyirciler. Fenerbahçe bu sezon gerçekten müthiş bir oyuncuları aldılar. Mesut Özil'i aldılar, Valencia'yı aldılar. Gerçekten ünlü ve şu anda Galatasaray'da Benzema işi orta alan içerisinde şu anda değerli seyirciler. Hakem düdüğü çalıyor değerli seyirciler. Arda Turan topu kontrol etti. Topu geri çevirdi şu anda. Yunus Belhanda'ya verdi. Yunus Belhanda şu anda Burak Yılmaz. Yunus Belhanda Arda Turan'a verdi. Arda Turan. Arda Turan topu kontrol etti. Vuruş ve kaleci Bahadır. Evet şu anda Fenerbahçe topu kontrol aldı. Şu an Mesut Özil topu kontrol aldı. Şu anda Emre Belözoğlu'na verdi. Emre Belözoğlu'na şu anda Valencia'ya verdi. Valencia şu anda Hakan Çalhan. Şu anda Hakan'a verdi. Hakan. Hakan Kahvaşı. Hakan vuruş ve top filelerdi değerli seyirciler. Gol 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 gol. Fenerbahçe henüz 5. dakikada değerli seyirciler. Durumu 1-0 öne geçiyor. Ve Ezil İrkan'ın karşısında Fenerbahçe durumu 1-0 öne geçiyor. دست ده خواهش بهم سلامت به انشاءالله بریمل دویده به هدایت کردی جندی تو من نزم مرا
دستی تا خواهیم ساخت و سلامت بی اما محمد بلا بوده برم اه به نده ببیب چکی خدا تعالی هاری کار بد جاره کدی که بچکی نیزی بکی پیروز بایات جشن جد کی برا و پیروز بایات یا ترون بیلی جد کی هر ساخت و سلامت بی افروکتونه چوه جشن پیروز بایات که جشن جد کی تحبت بله که تا پیروز بایات که جشن جد کی با مال همی و پیروز که مال آقا باب خانون همی بسمانه همی بسمانه گوید تلفونه یک نمی رفت واجب آداج یک نمی رفت تلفونه بو که تو از الواجب هجت خوشه ها دهری الله این زان از الواجب اگه از آید ما تلفونش مقابل بکن خودو پام سعای را بین یه نیزی که من خلاص کرم باب خال هم ها یعنی سپیده تو چوه بشه ای باشه دهری الله ای باشه الحمدلله حسیده چی بیختی من تلفونه دکی محمد خود وکیل وقت تاولی گوت یعنی منظر سیاره یک جار نکر یعنی منظر کرد کاتش تاگه هفیت نرمال بس وقت تا گوتی یعنی وقت تا نوه خواه گوتی متن نازگیری جده یعنی مزان یعنی وش یاری ها نایی کتا چه بگل اچان نازبایت هایی مثلا این مروی بخواه نه بس وقت تا نوه خواه گوتی یعنی قناعت بومه چه بیکتش تاکش ای وقتی تا مو گوتی تا و ترون بیل چه هست اگل لفته پیدایی؟ خدا کی تست واجب هست دی جما کی شواد جما کی شواد دی هست یو نه علی خدا تا گوتی راستی گلک خوش بی هست دی خوش بی یعنی چون هر کیف خوش بی دت دشت راضی بت ان شاء الله هر خوشی بختاری دت لازم این گله جرا هم رس خای که خود تعالی اینا اكيد خدا دی وصایت چه جرا نه ابه داری خدا نو که احتمال اخته این چون متشتش کای شوانی کرنج های بعد خود پاگی تا که گفت اما ولت ده منو سیاره بس ما استش باگ نال نه نه آره خودی میدیم رفت خود پونی مگل اجا مثلا جا کرین نرمال اكيد از اون چا پاگی بجن جا جن نصیب قسمت راست آره والله ناف تجی ما شاء الله بیت تو بینه بیت همیه اون جان میشه دست خبر نیوی خواست شون بنی مینا داره راسته خودت چو بی ویلج بس خودی تارا بزنه اگه اولی هم میبسر و بین اکید اکید بله خودی مو بگی در که با هر حج کو یامرو اکید اکید خودی چو هر یه مرگی زا خوم ادیم اکید اکید والا زحف نابی حتی هولی ریش نابده همین مانه اکای شبا بله یارا و من یه تقیلاش خودی تارا اشتالله خلات المستری بدتا درگه هک بد بو یعنی گلک خیر و برکتی تره انشاءالله کای شبا تا چه افتنه که و محمد اه برای شالاس زار خیر راجع بینه ان شاء الله هر ولا بجا از هست که بو بینه را دیار کت کاوه چوا بو در کت راست یک بو های آن مفعول مگ چی کرم دای من و بی در قصه خود کردن اگر جاره کی بودی تب بتون پیداری بوم کردن جاره کش میجا بازاره کردی اه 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 خوده میزد اه شبان بله برام همه چو اوادی تدانی نه برام اوه چطه اکی واضحه ما گوتی احتمال هنده ایم چه اکیه من خوب آو اوه برچه بد خلکیه و اوه ما تجری ناو جوه کل ما گودانه بجن اما دیار اوه که ایکن اه زحفن جد ناو دا ناو محمدی در کت و اوه سویچن برا بس هایی اکفته ها بس همه کیلومترن هایی اکفته ها هایی جیت هایی هایی اگل یلت هایی شبانی دوشت بله که اگر تو بیشا بینه رو ده از بارم ده باشتر بود ما نسل عرف خوده خوده از تو زانه مسئله چه سیدا هایگه ایک تشغل چی بود هاشا ام بیشن هاشا چرا میرد مانه تو بیشی تو تشغل چی بوی عادیه راست مو تشغل چی هم اما بیشه بله بس اگر جزا گذانه گوید آخرین تین مروی راستی ارولا هزار جان الحمد لله شو هاي برا اجازه شو حاضر هاي ما نه اه اوا اجازه ترومبيل جيكا يا طيبتا محمد عبد السلام بله جارك دي بيروس اه اوا مش ولا بين رقمين بس هذا هو وصل جاك زحمنا اجي قبل بيتابش محمد عبد السلام قدا جمالي بگیرم بتشير تلفون ابو محمد نه نه بلا رقم جي ديار بت سيدا نه عالم ديار نه اگين تو زانه نه بابو یه بار نگه دولا بار نگه ما اکی تو سا سیدا خودی سن سیدا سمعتا خواه نوید کانا خواه است نه دمم سوار اگه ده سوار اگه اما بلا همی که از کش راز بده
هند چې بلا داس خوښ تو تاکید بله مثلا اول تزانی تاکید بس هند جمروف یعنی خو و نه کد عوادی بکت یعنی خلق خلق تبع ابا 5 6000 ناو ما تک ودان دو سه دقیقه آقای محمد ها و از چویم بلین دامینای داره و نامیم که آقای محمد داره که جا همه رسی توسایه بیروز جاره کدی برا او سویجک تو ده چه پیشنگه های برمانه و مالوی ریا ترومبیل ترومبیل خود سلف اکیله ده و بسم الله ده دست بیکه و شکر خود تعالی ده که و برف ده که عیالی ده اما دیگه ترومبیل و دیگه های خودی تا حالا دوستانه از پیاد چون من ترومبیل هاتم نه خلا تکیش بود کرا چکی بود تو بری بری نه وی افکر بیتی دف خود اما بید تو خلا تکی لاش بود بی اکید بیشه چکی خودی تازورم هگه اس نت هاتم نه وی بلیب خود اما هر دی او بنو هر یا وانا اکید چون اوان اول با او سانه بلیب خودی بلی؟ نه خود هر ماله ما ماله ما و من نموت نه جهت و میشه جوری بوده دیجنه بین زلامی تو آه اینا هر بانه ها فلان کس شو استقابل ای بوده اینجا دیگه برای پسر کارتا بشتا رازی بد تو گلک خیر هاته هین شیر همه پیگ وش دیشن من همه یکای شبان هین پیگ و بچن دی ترومبیل همش دی دیوانا خواه بین تش دیشه به خدا نه ترومبیله و پیروز بی گله کیف خوش بین سر جواهاته خیر و برکت گله گله پرد بشتی نابره که جماعت بله جارا کادی صلاف الوه بینره ترجز دارده میمه گله گزی چو دیوانا و آخوش دیاری یکا با ها هدایت که برای تو ها دیارد بید دنگی اف کشخو تا اوادی یکیلی نظام مسال ملح صالحی تین جلیکان آنه ملح صالح شرینه ها والله یا گوتی خود نه شرط اوادی شرط شرینیه برادر دیکو عیالی عجز بود سیده من عصمت چه بودیم در رانا بر چکی از چید بینم حش صالحید کرد بجام بی یک و دو جناقه این بی یک و دو ناقه تینه جی بجام پتا چید بیم به هدایت کرم که برا برا معوال اکا ما خوش هر بجا دنگی خواهی زلال برده سر خاطره صالحیش کرد بید من عصمتید انا يا رب لما يا ولا رحمة ما خلاص كايا شكفر ظلم شكفر ظلم كفر ظلم بدمعي عرفان وعلمين بلند دنج دعوام بدمعي عرفان بلند دن ی دعوام مشاب که بقران بلاف کم جدومان بدم رایح مو ایمانیم بلند دن ی دعوام بدم رایح مو ایمانیم
بنده دنگ دوامه مرحمت کدلم حسین یدای خش قلب ما هفدی از بیه کبرین ما بلند دای من گذاه آمیم هفدی از کبرین ما بلند دای و هرها به دنگ تهرها بده انشاءالله یا ربی بلا دفته بد یا دنگی ویژه خوش ملا صالح نه ملا صالح تو نا بیژه از نظام خود دنگی من دنگی ویژه خوش سیده نه همان نخوش باشه بس دنگی ها گل اگه خوش بس همان نو بیش نو بیژه نه دنگی لبی ابو حمید شده دنگی خواست ما دنگی با همید شد زیر خود آدایی آره والله سر هم دیشون حسید هایی بتاد دویجا دویجا آره ما چه ما ندایی تو ندایی ما همی دایی تا ملاتی تو بیلا کری تو بیش آده بیا ملا بگو تو خطیبه بگو تو حمید شده تو سیدایی با انده چل سالایت خوی نعرم نباشده سیده تو چه عالم پیک دینه تو جنگاله مهرت یه تو نوز آشت که تو همیش ولاد خود عمری تدریس کتیس خویا خوی راستی راستی خود عمری تدریس چه حسیده ای پیده؟ خودی و کلی من تبت از گلمت حتی العرضات کن معنوی نه شهادا و تشتانا اخلاص اخلاص یا اما تو شولی بی که اخلاص ده بد خود تعالی ده برکت ده شولی شولی آود کت بارگه حکمت جک بزرگ کو گلک دایره حکمت اینا کت بیک اینا و صلح و فلان و گلک از پید ظالم هندک صلحی کرینوی حکمت نشه بکت و یه کرین خدا عمری بدرش کرد انیتی شوینا بتام پچکی من حتی کدو شو بکی یعنی هم دو ماهی که دو ماهی که برنامه آره وقتی تو هم همیس امال سالا دو ماهی که برنامه یه چی بود بیشم نکته که همه تو دو چی بیشی کدی چی بیشی همه تو باید نکته که بسیط بیشی نه بله اه او بگو تو جاری یکی گفت بابا خوا او با قدر چیا مصیبت چیا گفت قدر اول میشین سر آفه دیگه تا کمیت آفه دو آف ببد ای گفت مصیبت چیا گفت مصیبت اول ملافونی ابزار جاری کدی در کمیت ما بابي انا مصيبه ده خلاص ببد دي انا ديوره يا دوستو بينا لي طنك يا خلاص بعد بله خد شد مجارك ودي جود بمادوي هر بود اجد ما كات نزيكي وي بش مجارك ايكي هر ود ديناشن كا خفت گوتی جیرانی در کرد گوتی جیران تکوشت گوت نا فلاپا دا یه دینه تزو پینا جیران تکوش نه تا به درجه امام نشن هر رو وجه وکن همه بخواهی که دی بینه و خلاصو چو مادم دوند این پیه مادم هر رو قطانه و فلانه و گوز جنکت بنده سو پیوود گوده گوه خانه ده او ده نابینا ما تگده تما شوله خواب کن نشکو نابینا تگ نچوه مجار اکادی جی گود کابره اک چو پیرجه نکات مالکی و خانی دو طابقه گود چیر کرد پادکا پیرجه زیر رتیو تشتی هم میجستان گود دو بس من نکوشه بلا بود گود چوبه گود کابسای نکره من خواب نکشی بده تو نزانی تعبیره گود کابه جا پیره گود شویدی ال صحرا اگم گمارا کت هات گود ویجا مگاز گیر سعید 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 کره ویل طابق سری اما سعید هیدی که هاتا خوالیتا چه دا گود هوی پارت مید بری گرد و تیر ده اینا و پاره جستاندن گود دو بس تا کشت ای بندستی و گود ننه جه و پیر مشوله من خوانه تعبیرا خوانانه خوابا بلا ول مبکر بهلا قنجل حقی منه اره والا بس سیده هیا خدا درزنه ده هدایت تو تجه گیس که خواب ده برا برا گود جاره که ایک جنکای جان و ایک جنکای کرد نقول عادل هيك ما بيجن مثلا هيك مولا هيك شبه مولا مازن كوجن كي تونا حندا بين والله وقت هيك الجن كي خد قال قلت يكو دو ديت نيكو دو نوز جنا هيك والله قال
بری خدا گوتی تخیره چه مثلا گوتی والله جن کم نه نبی گوت والله با جن کم جیان دابی واه بله والله ای پاچه علاج گوت خود تاثیر ایتیش تگل گل ده هم خدا نجین کجا تاثیر جن کا خاینا داره بری خدا جن کا جان و پر زره و بج زره و گوت ده به جن کم کجا دن بری خدا این کجا جن کا گوم ده جن کم برد گوم لیاتا یارن نسید و خوش بین هر ساخت سلام خوشتر بی انشاءالله خودش و رازی بی انشاءالله موفق بی انشاءالله مالا وابد و اف کچک براو شیخ هست خودش تر رازی خود هر درگی ها وکت هر خوشی بی سانج دعا و بسرمانات که این رب العالمین انشاءالله اوان بسرمانت کو قدسا و ایک سیده من عصمت دست پیک شیش اماجا پیدا کو قیبلگی ها بسرمانا یا ایکی بیه افرو که اکو اف اف جهیت یت کو هرش پیدا بینا مانو حتی نو که پیغمبر دستان هاتی نکشتن مروه چاکو صالح فطنه دو حتی بگو بیجک یعنی دار که آوارین دنیا همیه دا و ابا سری چندین سالانه یه وی ظلم و زوری المسلمان هات کن یعنی الفلسطینی طایباتی جی القدسه ابی چنده هنید کن مخابن و صد جار مخابن راستی جب حقات یعنی حتی وی رادای بسرمان ولی بین و حتی وی گویش هندک جارات حال ویری جید ویری هندک یعنی وقتی تو دعا بود که عجزت بن تو دعا بود که عجزت بن یعنی اصلا نظام ام چواد اسلامی دیگهین ام چواد بسرمانت یه بگهین ام چوا ام دی دی یعنی هندک جارا ام دی او تشتی ما آبای کلی هم می خراب کن سر کلمه که او نظانین ما به آقای هنی نسیده مال عصمت. احتمالا اشمه و همه اوه تو روژی و نویج و وانم که والله احتمالا توی وان روژی و نویج و خدمت قرآن همیه فی صفره کل دفر رب العالمینی اب ایک کلیمه اب ایک کلیمه همه تو کیفاته همه ایشان دونا بسرمانا بید سید الدف من عفو نکر بله فرمو دف من جار جار تشتت خصا امتحانک رب العالمین بشریت همیت کت یعنی تاوت از صاحب بشریت دا به امتحان هست بشتی که چند شوه به مخلو بیجین کت ایمانه طبعا که چند شوه اون یه دل وانا بسلمانا با که چند شوه اون یه کیفوه پیهاتی حال ویری وقت اگوتی ده اینه صفاندنه باش و خراب جگت اینه جدا کرنه جاره یادی سیده از گل جارات بیجم بوچی ولا او برا آمه هولی هاتیه حتی افرو که تو بس چیزی سر بینی خارده برای خود یه راستن هندک هات نمیدانه و چونت مسائل نتوی دا و جاره مزایی دا کردینیه و یا دیل سر منه اگه تو نشی میکرد خود خوده سیده خوده و خوده جاره که دیل سیند خمزی اختناتا راستینم و بخوده و بخوده چه جاره چه جاره اما اگه وی هر دوان مصطلح ها بشم علمانی و اسلامی چه جاره علمانی درسوزیاوان یعنی خمخوریان بو ملت اینا جهت یام رو بده سلمان اسلامیا اکید چه جرا اکید او حش خودی بکیت و حش پیغمبری بکیت حش دینی که حش ملت خواهی حش قوم یاد خواهی دی دی بریکا خودی حش ملت خواهی که دی زانت او خودی از ایدایم کرد از شانازی کردینی خواهد از شانازی بوی آخد بم بیان شیندست بیانن کیا ملتی آواد کرد کیا ویرانت کرد کیا پروردید کرد کیا به اخلاقیت کرد کیا ور هف بر بکه ما هف بر بکه و دینا نتیجه دیده برش دیار سیده بله. نتیجه اوجد زان چوانه بله. بس دی راستن اید کردینیا خواه فروشته ما دینتا میدانه از بجمه برا لازمه مادم ام ملتا کن من ابرو که پوستا کینا خواریم ام ملتا کن ما گلک ظلم و زورداری اش دست دکتاتورا دیدی بله. مفروض کیفا ما ظلمه زورداری سر کسی نه اید کیف و ما چه زوردارا نه اید وقتی زورداری هنده مظلومات کرد لازمه بالعکس هندی ما یادیتی ما انفال دیتی پیش جاوید ما ظلامت کشتین پیش جاوید ما وگاویشی یه بلکی حکمیل مدکن و سیدایا و بلا بلنده و همی تشته بس از دجاری بیشم وقتی مروف تشته که بین تو گلکی تحله نخوشه لازمه به تحلاتی بو کسی قبیل نگید به نخوشه بو کسی قبیل نگید اف هر دو نقطه گله گله گید هکر برانبر کیفای ایشان هم بیجی اوی گنهکاری یکید کرد
اچ مجبور مخش بخم توی گناه کاریه دا اصفانه ای خمیه اصحات خوش مادم سیده مانه وگاه وی هکر معاملت اگر دنیای بد بینت ایکی شو لگر تیدا خسارت بی اوی ناکت ناکت بید اجدی خسارت بم بس برای خود سر هستی بشته یه آخرت آخواه ات فروشت بو دنیا ایکی و نزانه چه مسئله؟ نزانه جی احتمال ملا بشت الله اکبر احتمال تو ده چه بیجی حساسه ده؟ رضا پیشی حالا با منت زانی فما خلقی بود حالا با منت زانی با شطانت زانی اگر هفته سال تعمر هبن نو بین مقام ابراهیمی و بری رجدا سریت اب سجده و بدل گلوی رابی تو حاجد سده من عصمان گلوی رابی برا زور جرا اسلامیت کردستان تو مدبارت کن ترکا اردوغانی نظام چی؟ مانه؟ بله ای باشه از پسیاره که شوان کسات کم یه رو جم رادیوش گوتی تو بخودی که اف نقطه ترکا اوی نف کردستانه دا اف جیشا ترکا افت کردستانه دا ها؟ و هل بگووا و هل با مرنه و هل نظام کی باورد تجعر دا اسلامی ها اینا دنه؟ سیدا ما که اینا دنه؟ نه چه بوری نفتی مداینی کی تجارت مل گلی کی تجارت مل گلی چه شیعه تو باشه ترکات نو مشه تو بگو چوچی کی شو ترک ترک اوا چندین گوندیت ما چول کرد منه باشه حکومت حریمی بیان نامه جدی ترکا دری خست بلکی نو دری خست سید ما صاحب تو بحث د صلات داری نه کی تو دمین اسلامی هو اسلامی هو با ما او اسلامی بشه ترکا بینه معنی شت صوی عراقیش به فتحه کی بمعنوي قال انا متفقد عقل اخويا كي ناديه كي تركيناديه صالح معناه شي ديالك بس بو معروف عندي عقل سفيك بيت عندي معروف خشين بيت عندي صاده بيت عندي اشتكى رجال عثماني صاهي وهرك زونت افروجا ونشفا بس وقت عقليات ولي بيتا معروف بره في عقليته جامور جيرتي وبشت نزون دراش وسبيتش خلاص بيت فاتحه كده ما بدعاش خد التعالى كندو ما يذكر بيبي ما هب الدعانه رب العالمين هم امدي بيك فيجن كوكيه هم كوكيه يا ربي هر ظالمك هبت شكر رب العالمين والله لا يهدي قوم الظالمين خد التعالى في دواد نو انت يا ربي هر ظالمك هبت اخو اسب مكيبت ولا يعني من بتو يكيبت هر كسك هبت يا ربي ظلمه يبسري ودا بينه بك عبرت بغيري امين امين يا ربي يا ربي قوته خاني شو ظالمه امين اها افريكا بري صباح يا الهي هر مظلومك الدراك اف مظلومك كيبته يا ربي تبسر بخ يا ربي تمرطاك همو چند صلاه مرطا بس قالي مظلومه بلا افنه وما بو هكر بلاف جبت العالم قالي مظلومه بزفر ناخدي دو خدي واش من ظلم دار خلاص ابرك خدي اشتراط سيدا بحشتي يا ربي قالي سباس بوا سيدي مالا صالح قالي سباس كاي كدايات شطرش ترازي بيت سيدي مالا عصمت و دل خوش کرین و دیوان هنر راستی جرا کدی ججن و مال باتی تو و کس و کاری تو و همی اف کسین من دیتین پیروز بتن خود تعالی روجید وی ملتی و همی مسلمان ان شاء الله بکتن ججن و خوشی و مصیبت و نخوشی و قیران و گرفتاری نو مدا و نو جیان دا جدر بختن یا ربی برف کنارت امناهی و سیدای جامعه جبیده یا ربی هر مظلوم که هبتن تو شوی مظلومیت در بخی سرکفتنی بدیه و هر کسی که ظالم توی رازیل بکی شرمزار بکی ریراج بکی دنیا و آخرت ایجی حتی دیدار کدی بین خدمت و دا خود تعالی مالت و آوا کد و سرفراز کد گنهت مهمی غفران دبن انشاءالله ما داخلی بحشت بکتن انشاءالله و تعالی بخاطره و جار کدی ججن و همیا پیروز بتن